وساري روح ٽيشڻ تي مسافر موڪلايو. وساري روح ٽيشڻ تي مسافر موڪلايو. وڳي هئي سينڍ جيئن سيٽي، ٽٽا هئا بند نيڻن جا، ٽميا هئا درد جا ڳوڙها، لڏيا هئا هٿ کڙڪيء مان، مگر هر سوچ سانکوري رڙهي سا ريل گاڏي هئي. انهيء ئي ريل گاڏيء جي، انهيء ئي ريل گاڏيء جي، انهيء ئي ريل گاڏيء جي صفا بس آخري سٽ تي. بکن ۾ پاهه ڪاٽيندي، ڏکن جا گادلا اوڍي، ستل هو جهور جهونو ڪو. ستل هو جهور جهونو ڪو، پريان ٻي سيٽ تي ويٺل نئون پرڻيل ڪو جوڙو هو. پريان ٻي سيٽ تي ويٺل. نئون پرڻيل ڪو جوڙو هو. هٿن تي پور مينديء جا، چپن تي مور مرڪن جا. دريء مان دور جاچيندي، انهي کان ٽهڪ نڪري ويا. دريء مان دور جاچيندي، انهن کان ٽهڪ نڪري ويا. تڏهن هو جهاڳ جهاڳڻ لئي. تڏهن هو جهاڳ جهاڳڻ لئي. اٿي پيو اونگهه مان پوڙهو. وڌائي هٿ جوڙي ڏانهن. وڌائي هٿ جوڙي ڏانهن. ڪيائين سوال مانيء لئي. ٻڌي آلاپ پوڙهي جا. پسي پيا نيڻ وينگس جا. ٻڌي آلاپ پوڙهي جا، پسي پيا نيڻ وينگس جا. اچي ويس ياد بابل جي، ڀري ڏچڪا رني ڏاڍي. سندس ور ڳوٿري کولي، ڪڍي هئي لپ ڀڳڙن جي. سندس ور ڳوٿري کولي، ڪڍي هئي لپ ڀڳڙن جي. ڪراڙي جي اکين ۾ پڻ جيئڻ جي آس جاڳي هئي. سمورا سور وسري ويس، سمورا درد نبري ويس. تڪڙ ۾ جيئن اٿيو پوڙهو، تڪڙ ۾ جيئن اٿيو پوڙهو، اچي ويس اوچتو ٿاٻو. سڀئي چارا جياپي جا لمحي ۾ مات کائي ويا. کڻي ڪا آس مانيء جي، کڻي ڪا، کڻي ڪا آس مانيء جي، کڻي ڪا آس مانيء جي، حياتي موڪلائي وئي، بنا ڪنهن روڪ جي گاڏي. بنا ڪنهن روڪ جي گاڏي هلي وئي ڏور منزل ڏي. بنا ڪنهن روڪ جي گاڏي هلي وئي ڏور منزل ڏي. هلي وئي ڏور منزل ڏي. بنا ڪنهن روڪ جي گاڏي هلي وئي ڏور منزل ڏي. هلي.